مش هذا سليمان؟ حميسة فقع بنحشي فيها الفخوذ، فخوذ اللحم، ونحط الباجي داير ما دايرهم ونخليه يستوي على راحته بالفرن. حق عزيمة العشاء؟ حق العشاء نعم. يا عزيزين وغالين، حميسة الفقع مع القميطات، ترى ما في ترى شيء الا فلفل اسود وبصل وزبده، غير هذا ما في. ما شاء الله. ها شوف. الله يجزاه خير اللي سوى لنا هال rice cooker، شوف ايش زينة، نشف العيش، حبه حبه ومستوي، ها ما شاء الله. مستوي ليه همزته ينهمز، ها عطني واعطيك. هذه لحيماتنا بهرناهم وكركمناهم، وبعدين نقلبهم كذي نفس الشيء نبهرهم. طبعا هذا انا اكره هالخراش. مبذوحين بالنص، إيه، مشروحين. مبذوحين مشروحين عشان نحشيهم. كل البهار هذا فيهم. ما يبون بهار وايد. إيه. هذا مطري لحم او baking powder، يعني تقريبا نص كفشه حق الكتفين هذول. شوف مشروح الكتف من النص، ها بهرناه كلش زين. هذا ملح، لا تخافون من الملح ترى يستحمل ينقل ملح. نفس هذا الفقع بنحشيها. شوف الفخذ هرسناه حمسة فقع، لا يدش فيه يا جماعة لا الثوم ولا الزنجبيل، الفقع بس فلفل اسود وبصل وزبده، واللحمة هي اللي تبهرون، ولا كزبر ولا شمنت لا يخرب طعم الفقع. وتالي تجيبون الحيمته فوقه، شوفوا بتخيط. انا والله ماني مخيطه، بخليه كذي لاني عقب بقلبه، بخلي هاللي تحت فوق واللي فوق تحت. اعطني السكين، اذا حتى بتنتقم منه انتقم منه. شوفوا عشان تخلله بس. سلامة عمركم. باقي فقعة وين يا أحمد؟ فوقه. فوقه. ما شاء الله. فقعة فوقه كله ينضوية. تعال. إيه. ونزينه من فوق كذي هالشكل عشان شرايح طماط، إيه. شرايح بصل. شرايح طماط وبصل، ينزل عليه الطعم دي كله. يبي زنجبيل وثوم ولا هيل ودارسين ومسمار يخرب طعمه. انتم تبون طعم الفقعه الخنينه، اذا حطيتوا هاللويه كلها فيها وياها صارت مو فقعه. اي. اذا حطيتوا هاللويه صارت مو فقعه، صارت اسفنجه ماشيين فيها المطبخ. يعني ما لها سالفة، موليه كلش، مول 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 خير شيء. يروح طعمها. يروح طعمها نعم. احنا نتعب. اي. نتعب عليه، نشتري ب10 دنانير ايش حقه، غير ناخذ هالطعم اللذيذ. هذا الحين كلها البصيلات شنو عقب 3 ساعات 4 ساعات بالفرن مثل الغوزي. بتنخمي كلها. إيه. تنخمي كلها ونحط تحتها الرقاق وعلى كلمة تضيع. طاجن لحم بالفقع، ها؟ نعم، طاجن اللحم بالفقع. تحطه على الشولة أول شيء؟ إي، لين يحمى، تالي دخله الفرن. عشان ما ياخذ وقت وايد إذا تحطه شيء من غير الفرن. العادة أنا أحط بودر المشروم، بس اليوم فقعنا ما شاء الله سعودي، ريحته تبط الراس، خنين، هذا تو طايح بالسنة مال هالربيع، عسى الله يزيد الخير والنعمة ويعود عليه. هذه مريقتنا، شوف شلون صكت حلوها. اخترت. نعم، اخترت زينها، وهذا شوية شبنت عشان يطلع ريحة الباجلة. الباجلة يحب الشبنت يبا، باقلي بلو. لا يحتجون عليه ربعنا العيم، مو بقلي بلو، هذه مرقة باجلة، بقلي بلو غير مال العيش ذاك، ما يخالف، السموحة حبايبنا. مع انه هو بيزل ماي، بس انا ماي الفقع تحسفت عليه، بخليه يتطابخ فيه شوية لانه بيشرب مايه هالمده دي كلها. إيه. هذه غدانا قضى، مرق الباجله والعيش الابيض وخيرات الله، ويتنا هالنقصه الحلوة. الحين بشرح لكم النقصه. وصلتني هالنقصة الحلوة، هالقطايف الحلوة المسنعة من عبد المحسن فيصل الدبوس، وكاتب لي هالكلام أبيكم تقرونه وتشوفونه. مثل ما زفيتني بعرسي، مثل ما زفيتني بعرسي إن شاء الله تزف بنتي إن شاء الله. الله يعطينا طولة العمر والله يحلي أيامكم. مشكور يا أخوي، عسى عمرك طويل، وإن شاء الله نزفهم كلهم. ها كوماري شنو نسوي؟ دياي كنتاكي سمسم قال لي. كنتاكي سمسم. صدر جيسي خفيف خفيف. أيوة. أوه. حلو. إيه، ما شاء الله. Thank you كوماري. مشكورة. شنو هذا كوماري الحين؟ بوفتيك. بوفتيك دياي. اي حلو حلو، مشكورة. ها سليمان. هذه الكتوف المحشية بالفقع. نضست وأربع ساعات بالفرن. نعم، ذايب. ذاب ذاب كلش. بسم الله الرحمن الرحيم. بسم الله. فرشت الصينية فرشنا الصينية بالرقاق. بالرقاق، نعم تحت رقاق. عجيب. هذا الفقع. فقع نعم. ما شاء الله. طاب وطلب الاكل. يلا ناطرين ضيوفنا. الف مبارك. نغطيه بالرقاق. دعاية حق شو اسمه شركة المطاحن. شركة المطاحن. رقاقهم نظيف. من الخيام الهندية جتنا اليوم هذه الخيمة، هذه الأجار اليومي يبونها إذا عندك ضيوف، إذا عندك أحد. خيمة عجيبة غريبة، خيمة عجيبة غريبة من الخيام الهندية. شوش حلوها، ينصبونها بأقل من نص ساعة. اليوم زايرتنا الغالية، بنيتنا واختنا وحبيبتنا فجر، وشرفت مكاننا، وعلى الوعد ان شاء الله تذوق الزاد عندنا. انا يعني وناستي لا توصف اصلا، انا fans حق. يا هذه مرة من بختك. و fans قديم ترى، 35 سنة صار. ما شاء الله. تشرفنا بيتهم كلهم، ما قصروا، السعيد والعيار حبايبنا كلهم، الله لا يفرقنا ان شاء الله. امين امين. اليوم بعد شرفنا بيته الغالي محمد صبحي من عمان، صاحب الازياء هناك، ازياء العمانية الشعبية والتطوير. واذا شفتوا الخناجر اللي لبستهم الذهب والفضة، هذه من عمان، شغل محمد الله يسلمه ما قصر، وتصميمه هو احلى تصميم يعني. هاي يبا اكتملوا ضيوفنا. Snap snap. اليوم يا الغالي يا الغالي كهوه بينا. والله احنا ما عزيمة عند ابو داود ما يلا اقول لك العزيمة عند ابو داود ما ترد. ها الله يسلمك يعز شانك. الفقر ام عثمان ويانا. اي اليوم ام عثمان هذا كله من سنابكم، عائلة سنابكم هذا اللي جابنا. يوعكم يوعكم. حي الله من يانا، حي الله من يانا. تفضل. The food is ready. The Suleiman Kasar with With Kumari, huh? Kumari. God bless you. God bless you. What's cooking for today, Kumari? اليوم فقع خمسة هذه. فقع محموس. ايه. هذه بفتيك chicken. اي كوماري، هذا شنو مني؟ دياي مجبوس. مكبوس دياي، كل الحكي مقلوب، دياي مكبوس، مكبوس دياي. مجبوس دياي. وهذا مني؟ هذا كتوف الفقع اللي بالرقاق، ما شاء الله شيء شيء. بالرقاق. يلا يلا يلا. يريش. هذه اليريشه. اللي الاسود ما يمسك، يبي اللي الاسود. وهذه الدولمه. دولمة. يا سلام. هذه كوماري ما قصرت اليوم، عندي انا عزيمة وقامت فيها جو ما عدت. عاونتنا، بيض الله وجهك يا كوماري، God bless you. تبعت. اي هذا الورد اللي جابوه مدام مانتس، قصصنا حطيناه هني، اللي هو اطول ورد جوري بالعالم. حلو كوماري flower. كبيرة كبيرة. وهذه الخيمة الهندية، هم ما قصروا، Indian tent جابوها، وسهمكم العافية. هذه سلطة المقالي، وهذه فتوش كويتي، كل شيء فيه. يا سلام. هذا عليه ال dressing ماله واللي يبي يزيده. يا بعد. ما نكبر اليوم كانت اختلاف. هاي معابيتهم معابيتهم والخبز. راح يجيبون خبز طري جبالنا هني. يا جماعة هذا ولد اخوي نبيل، وفكرة هذا هو الكويتي اللي خلانا نطلع المسرح، هذه فكرته، هو حبيب قلبي بعد روح. ان شاء الله يازلك طباخنا. حبيبي والله اكيد من يد ابو سليمان اكيد. صحة وعافية. هذه خلاصة. خلاصه من نوع الطوالي. يا سلام، صحة وعافية. تويتر ام عثمان؟ لا. اليوم الاخ محمد زاير ابو داود، من صديق ابو داود وصار صديقنا، ولبسني هذا الزي العماني. السباعيه السباعيه ها؟ طيبة. هاي السباعية. والعصات الطيبة. يا سلام. ومشكورين. وهذا المحل بنروح له بعمان ان شاء الله عاد. اليوم زيارة أعمال وزيارة أخوي نبيل، ما قصر أخوي محمد صبحي وأخوي نبيل، ولبسنا الزي العماني حق نبيل. هذه Big Bear Grill دازين لي هالهمبرجر العجيبة الغريبة، شوف ايش كبرها. ها همبرجر همبرجر يعني، بس مع الأسف Big Bear Grill، شوفوا شكلوها. اكبر برجر بالكويت. نعم، والذ برجر بالكويت. يا سلام. تسلم ايدك يا هيثم، شيء عجيب. هذه يسمونها baby burger، هذه ماما برجر. ماما برجر. هذه ام الهمبرجر. ام الهمبرجر. ام الربيان، هذه ام الهمبرجر وصلتنا. ما قصرت يا حمتها؟ لا لا ما في. عجيبة عجيبة، ها همبرجر عوده. Yummy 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 yummy. تعال انت لازم تصور مع البرجر. وهابي وهابي تعال. وهابي تعال حبيبي. شغلتها؟ اي. وهابي هذه اكبر همبرجر. اكبر منه. هذا ما قصرت يا هيثم وانعم الله عليك. خوش برجر وعجيبة عجيبة، طلبوا منها يا جماعة لا تطوفكم. دينار يا جماعة، انا المحاسب هني هني هني. زين، هذه الكيكه وصلتنا من اختنا فجر الله يسلمها، عليها صورتي انا ويا اخوي نبيل، ومشكوره وما قصرت. مشكورة يا مشكورة. إيه. هذه واحد. واحد. وهذه اثنين. بس انا نشوف ما قصنا ويهنا ولا جسناهم. هذا من عيد ميلاده، من عيد ميلاده. من عيد ميلاده؟ بس بقى هني عيد الاسود. ميلاد الكويت. عيد ميلاد الكويت. لا لا ما كل اعترف عام. انا ما اعترف بالحب، عيد ميلاد الكويت فقط. ما نحب عيل. ما الله يديم عليكم الحب ويديم علينا الخير بالكويت. آمين يا رب العالمين. والله لا يفرقكم. يحفظ ديرتنا يا رب هذا العالمين. منين منين؟ حبايبي. اي مكان؟ نروح ملابس الخميره. هذا وهابي. هذا وهاب، هذا وهابي ولد اخوي نبيل، لبسنا الزي العماني ما قصر محمد صبحي، لبسنا الزي والعصافير الصولقان. الصولقان. اجلس. القبيلة الحين. ارفع راسك. خلاص okay. ايوه عاش وهابي عاش. يا حلوة يا رب. نرجع ان شاء الله. اصلي. يلا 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 يا ابو سعود يلا. ما ينفع المحزف الا بجنبي، ما ينفع المحزف.